السلام عليكم. اليوم نبداو ان كور جديد اللي هو الفيزيولوجي دو موسكل ستريي سكيليتيك. بصح قبل ما نبداو انا حابه نقول حاجه، انني مانيش حندير الكور تاع نيوتريسيون باسكو بزاف طويل وانا وحده ما قريتوش، وثاني شيء ماشي سور راني حندير الكور تاع كومبارتيمون ليكيديك باسكو جاني صامت واعر بزاف فيه الاخرين دي نيميرو بزاف يكره جو نسي با ولا نديرو ولا ما نديروش. بوتيتر نديرو بصح كشغل غير العفايس لاني شويه فهمتهم باسكو انا ما فهمتوش بيان. المهم نبداو اولا بسم الله. حنبداو بلو موسكل تاعنا. واش قالك لو موسكل سي ليفيكتور فينال بار لوكيل سيكزيرس توت لي اكسيون موتريس. بيان سور هو اخر عفسه يلحق لها لو نير باش يدير لك لاكسيون موتريس تاعنا. alors il est par lui-même un organe complexe composé de différents types de fibres recevant chacune l'innervation propre. Alors هو complexe, un organe complexe بزاف. alors fait plusieurs fibres كيما نشوفوا هنايا وchaque fibre يلحق لها un nerf spécial ليها. c'est bon. alors les fibres musculaires squelettiques ولا نسموهم les cellules allongées هما وشنو كيما كنا قايناهم في سيتولوجي ما يختلفش بزاف غير كالكو عفايس بط. alors la cellule musculaire striée a la forme d'un faisceau d'environ 50 microns de diamètre et pouvant atteindre 50 cm de longueur. alors 50 diamètre تاعو 50 de longueur. هادوما les faisceaux. alors elle possède plusieurs centaines de noyaux. alors les noyaux situés dans la périphérie de cellules. alors le centre de la membrane plasmique نسموها le sacrolème. donc هنا les éléments contractiles de la fibre musculaire. عندنا 1000 éléments contractiles dits les myofibrilles. ومع ذلك هاد les myofibrilles نقدروا نعتبرهم 100 مليون de myofibrilles par 1 cm carré. عندك 100 في 1 cm carré. alors de muscles chez l'homme. alors chaque myofibrille est divisée en deux compartiments de 2 nanomètres de longueur appelés les sacromères. alors انني عاودت رسمت واحده ها هو لو ساكرومير تاعنا وراهو انا عاودت رسمت هذا الشيما اللي كنا راسمينه كامل في اناتومي بروميير سيمستر وثاني توين في هيستولوجي. alors هادوما دي فيسو هكا دي فيسو. alors من بعد تكمل لي فيسو يخرج لك الفيبر. لا فيبر تخرج لك ميوفيبري اللي هي 1000 ولا 2000. الميوفيبري راح يخرجوا لك دي ميوفيلامون. هاد لي ميوفيلامون هما وشنو لي ساكرومير. les sacromères هما وشنو ce sont des filaments d'actine وميوزين وهداك لو غليسمون ولا تشفاولو. بون هادو كاع حنعاودو نديروهم في هاد لو كور. alors entre les myofibrilles ما بيناتهم le cytoplasme reste est nommé le cytoplasme اللي يكون ما بيناتهم نسموه لو ساركوبلازم. هاد لو ساركوبلازم راح فيه دي زورغانيت اللي هما اولا ميتوكوندري فولومينوز. alors الميتوكوندري هادي واش دير لك l'énergie alors nécessaire باش ديرنا لا كونتراكسيون. ثاني شيء la gaine de glycogène alors permettre le stockage du glucose. عندك des gouttelettes lipidiques. عندنا وشنو des molécules myoglobine واش يديروا لك la couleur rouge تاع المسكل تاعك و en plus la fixation تاع O2. les protéines cytoplasmiques ce sont des filaments intermédiaires نسموهم de desmine et microtubules assure quoi la cohésion avec les faisceaux تاع myofibrilles. alors les faisceaux تاع myofibrilles alors باش يتربطوا لك بلي بروتين cytoplasmiques. نقلبوا. alors d'autres protéines نسموهم وشنو créatine. عندك الكرياتين و كرياتين فوسفوكيناز. هذه هي l'abréviation تاعو CPK. alors qui permet وشنو le catabolisme هذايا تاع كيناز il permet le catabolisme تاع الكرياتين à créatinine. هذا واش نقولوا la créatinémie est colorée à la masse
هذا واش قالك هاد الكريتامي اي كولوري على ماس مسكولار الوغ ترتبط بلا ماس مسكولار. وهنايا واش قالك باغ الوغ par ailleurs la clairance de la créatinine est reflet de la fonction rénale. alors هذه كي ترجمتها قالك شوفوا واش قالك علاوة على ذلك فإن تصفية هذا الكرياتين هي انعكاس لوظيفة الكلى. بصح انا ما فهمتش شنو هي لا ريلاسيون ما بين الكليه و لو موسكل. الوغ معليش المهم فهمنا باللي وشنو ترتبط لك مع العضله. هذا مكان الوغ على فان واش عندنا لو ريتيكولوم سيركوبلازميك. هذا بزاف مهم باسكو حيدير لك لو ستوكاج تاع CA2+ تاع لو كالسيوم. الوغ il est longitudinal comportant وشنو à son extrémité une citerne terminale وحده ماشي دو سيتيرن وحده. دوكا تيك او نيفو دو هاد لا ترياد اللي حصلنا لا كونتراكسيون مسكولار تاعنا حيث ان هاد الترياد هي وشنو هي ان توب تي ولا نسمو ان سيستم تي و دو سيتيرن تاع من تاع لو ريتيكولوم سيركوبلازميك. هذا لابريفياسيون تاعو. maintenant واش عندنا عندك لا كونتراكسيون مسكولار. لا كونتراكسيون مسكولار on pour support au niveau des fibres musculaires. alors تكون لك في فيبر musculaire واللي هي وشنو لو غليسمون تاع لاكتين على الميوسين. غليسمون تاع لاكتين على الميوسين. احنا ننتقلوا من لا ترانسميسيون دو l'excitation c'est la plaque motrice. هذه كنا شفناها نورمالمون في ترانسميسيون سامباتيك بصح معليش نديرو ان رابيل ما كاش مشكل. la transmission de l'excitation du motoneurone à la fibre musculaire s'effectue au niveau d'un synapse chimique. هذا synapse chimique اللي هي la plaque motrice. la plaque motrice واش يمشي فيها غير لاسيتيلكولين واللي يروح يتوضع لك على لي ريسبتور اينوتروب اللي موجودين في لا ممبران musculaire اللي هو لو سيركولين. راهو توضع لك لاسيتيلكولين اي سي بون. الوغ كي صرا لك وشنو لاسيتيلكولين كي يخرج لك كلكو فيزيكول تاع لاسيتيلكولين واش يدير لك ان بوتونسيال ممبرانير وشنو مينياتور. اذا خرج لك من الميتين تسمى بزاف ان بوتونسيال داكسيون موتريس au niveau de sarcolème lequel produit وشنو un potentiel d'action هنا pardon potentiel de plaque motrice alors qui va produire وشنو un potentiel d'action musculaire qui va engendrer le raccourcissement راح يدير لك يولد لك le raccourcissement تاع le muscle après son action. après هاد l'action تاع l'acétylcholine راح تتفكك لك الى acétyl وكولين. الكولين راح يعاود recapter. maintenant le mécanisme de la contraction musculaire. حنا كاع نعرفوا بصح الميكانيزم الحقيقي ما نعرفوش. alors في هذا الميكانيزم الحقيقي واش لازم نعرفوه. alors هو c'est un couple électromécanique. هذه اول نقطه لازم نعرفوها. lorsque l'acétylcholine est libérée au niveau des plaques motrices de la plaque motrice le potentiel d'action qui résulte s'étend à l'ensemble des fibres musculaires. نحبسها. alors كي توضع لك l'acétylcholine وخلاص راح يصير لك un potentiel d'action راح ينتشر لك على طول les fibres musculaires et pénètre rapidement في la profonde de la fibre. alors راح يخترق لك ويجيك في البروفوندور تاع الفيبر تاعك par l'intermédiaire des tubes T. alors les tubaires système T ولا des tubes اوتوكم كيف. alors provoque وشنو une excitation اللي قلنا لك شغل تنبيه ولا des récepteurs de dihydropyridine. راح نقراهم باش نفهم لكم. هاد لي ريسبتور du sarcolème alors واش راح يديروا لك هادو لي ريسبتور agissent directement avec la membrane du réticulum sarcoplasmique où se situent des autres récepteurs اللي هما وشنو هذا ال RIY1 pour la libération وشنو du CA2+. كي نحطوا غير منا قبل نكملوا منا وبعد صح. alors la fixation du CA2+ dans des sites de liaison au niveau تاع troponine هذه اسمنا قبل ما نبداو هذه راح نشرح لكم هذا بهذا الرسمه. ابخي هذه شويه معقده.
الوغ واش قلنا لو سيركولام راح ينتشر فيها وشنو بوتنسيال داكسيون واش فيها هذا الريسبتور ار دي اش. هذا الريسبتور ار دي اش راح يدير لك ان كونتاكت مع ان اوتر ريسبتور اللي موجود وشنو في الريتيكولوم اللي يسموه ار اي. هذا ار اي ار 1 هذا واش يبروفوك شنو لا ليبراسيون تاع لو سي ا 2 بلس. دوكا انا فاهمكم. عندك اكتينا، هذه اكتينا وهذه ميوزين. الاكتين والميوزين ما يتلاصقوش وعلاه باسكو موجود وشنو تروبوميوزين. هذا تروبوميوزين اكتين، ميوزين هذا تروبوميوزين. ونتخيلوا شغل هذا تروبونين. الوغ تروبوميوزين موجود هنا في جل تروبونين يا اخي. دونك شوف ايش قالك. Le CA2+ se fixe sur un site de liaison au niveau de troponine. سما CA2+, pardon, راح يجي يديلك تروبونين. سماك شغل يولي هكا، الحالات تولي هكا وها هو تروبونين مع CA2+. الوغ ميوزين اكتين راهم قربوا. الوغ كي يروح لك هذا تاني يروح لك باسكو هذا راهو شايد به. الوغ واش تقعد لك ميوزين ولاكتين برك وحدهم هكا تصرى لو غليسمون بيناتهم. هذا كشغل خرطي من راسي باش ابوبري زعما نفهمكم. الوغ واش قالك، شوف تبعوا بيان وشفاو على الخرطي اللي خرطوه dessin اللي درتو. alors CA2+, pardon, se fixe sur des sites de liaison au niveau de troponine. alors qui se fixe à troponine, supprimant ainsi l'effet inhibiteur تاع تروبوميوزين. alors ينحي لك ليفي تاع تروبوميوزين اللي هو انيبيتور الواشن لانتراكسيون تاع ميوزين ولاكتين. alors هو يمنع لك لانتراكسيون تاع ميوزين لاكتين. alors كي يروح تروبونين يروح تروبوميوزين يجلسي لك لاكتين في الميوزين. alors d'où l'activation de la TPase de la myosine et la rotation des tests تاع الميوزين. alors تتاكتيفي لك ATPase la rotation تاع les tests de myosine qui permettent le glissement تاع لي فيلامون تاعنا. alors كيما عاودت رسمت هذا لو شيما بزاف مليح وواضح على لو شيما اللي دايرته في بوليكوب. هذا اللي درناه في بروميير سيمستر في هيستولوجي. نشوفوا اون ستريزات منا هذه لا بوند اي، هذه لا بوند اي لا ميم شوز، وهذه لا بوند ا كونستيتيو شنو ما اون بوند اش ولا نقولوا لها اون بوند اش شنو اون ستري اش اي اون لين ام. خلاص دوكا حنا نعرفوا شكون حيزودوا اكزاكتومون نجيو منا نقراو. alors le disque Z se rapproche. هذا راح يدنا وهذا راح يدنا. كي يدنا واش يخلي لك لا دومي بوند اي النص لي دو دومي بوند اي واش يصراهم ان راكورسيسمون انكماش راح يتكمشوا لنا في زوج. ابري لا بوند ا اللي في الوسط حتقعد كونستانت بصح لا لين اش تاعك راح يصلها انكماش غيتريسي. ومن بعد لي فيلامون دو ميوزين ولاكتين راح الوغ يتجلسوا بيناتهم. مي هذه مهمه ne change pas de longueur. ني ميوزين ني اكتين يبدلونا الطول تاعهم. سي بون. maintenant واش عندنا لي بروبريتي ميكانيك دو موسكل. عندك دو تيب دو كونتراكسيون isotonique et isométrique. L'isotonique, alors la contraction avec un raccourcissement du muscle sans changer de tension. Par contre, l'augmentation de la tension, augmenter la tension sans raccourcissement. Alors du fait de l'excitance d'une composante élastique en série. نمد لك مثال. انا هذه شفتها حبست عليها في الانترنت وبعد نحطها لكم فيها ان شاء الله. نحط لكم لنا فوتو هذه شابه خير من رسمتها في لي كومونتير تاعها. الوغ عندنا هذه المسكل تاعك او في الغوبو درنا له هنايا حمل ثقيل كي شغل هذا الايزومتريك. الوغ شوفوا يتجعد الاستيك هنا كي نطلعوا ايزومتريك الاستيك. باغ كونطخ هنايا لا ايزوتونيك ما تجعدلكش شغل تطلع شويه للفوق. هذه هي اكسبليكاسيون شغل تكونوا شويه فهمتوها. maintenant le sous alors musculaire. alors هي الهزه تاع المسكل. alors واش عندنا هذا واحد لانتونس وهو الوقت الضائع تاعنا. هذا وشنو اون كونتراكسيون هذه ان ريلاشمون. سي بون. maintenant la chaleur تاع المسكل. عندك دو تيب دو chaleur.
عندنا la chaleur initiale. La chaleur initiale se produit pendant les phases latence ou contraction. alors كي نروحو من الواحد وزوج هنا واش عندنا une chaleur initiale. منا عندنا la deuxième chaleur ومن بعد حنتعرفوا عليها. عند la chaleur ما تحقلكش الO2 ما تحقولكش وما تحقلكش الجليكوليز واش دير لك سي لا شالور اللي راح دير لك لا شالور تاع لاكتيفاسيون وهي نفسها لا شالور تاع الراكورسيسمون. الوغ هي اللي راح تاخذ لك لا فاز تاع هذا وهذا وهي لا شالور تاع لاكتيفاسيون ولا شالور تاع الراكورسيسمون وما تحتاجلكش لا شالور انيسيال. alors n'est pas bloqué par l'absence. alors ماش حتتبلوكا لك كي ما يكونش عندك O2 ولا جليكوليز. alors ما تحتاجكش ni O2 ni glycolyse. Maintenant la deuxième chaleur qui est retardée. Alors elle se produit à partir de la phase relâchement. alors avec la phase de relâchement. alors pendant un temps très long après la fin de l'activité alors contractile. pour ناخذ هزه تاع 50 ملي سكوند هي بعد ما تخلص الهزه لو ريلاشمون يخلصك في 200 في 50 ملي سكوند هي تقعد لك حتى 10 مينوت بعد هاد ال 50. الوغ بزاف طويله الي لونت وراي ماشي trop tard très long. alors pendant un temps très long après la fin de l'activation تاع contractile. alors elle peut alors manifester pendant 10 minutes ne se produit que s'il y a un oxygène. لازم يكون عندك الاكسجين باش تكون لك هاد لا شالور. pourquoi parce que alors في جال le reconstitution تاع le stock d'énergie utilisé من la contraction تاعك. alors باش نعاودو نرجعو الطاقه لازمنا اكسجين لهذيك لازم تكون عندها تسحق هاد لا شالور تسحق لك هاد الطاقه l'oxygène تسحق لا شالور هادي تسحق لك الاكسجين سي صح. دوكا لي agents intervenant au niveau de la plaque motrice. هاد لي زاجون قلت لكم في السينابس لا ترانسميسيون سينابتيك قلت لكم باللي كاين 3 بارتي ولا بارتي 3 قلت لكم ما نديرهاش باسكو كاين هنايا هذه هي رانا لحقنا لها. نفس الشيء انهم هذوما المثبطات اللي يمنعوا لك الخدمه تاع لاسيتيل كولين والتوضع تاع المبلغ الكيميائي في الشق المشبكي. هذه هي برك حندير عفسه تنبيه انه في لو كور تاع ترانسميسيون سينابتيك فيها وقت 3 زياده على هذا الكور روحوا ضربوا عليهم طلع منهم الكافيين وعفسه كوكايين وقال الكافيين لما باش شنو. المهم alors les agents intervenants alors hadouma la plaque motrice est bloquée au moyen de poison. alors aux substances pharmacologie il s'ensuit une faible musculaire ou une paralysie. alors plusieurs mécanismes sont mis en jeu. alors اول واحد هو النيوروتوكسين بوتوليك. alors هذا واش يدير لك انيب وشنو لاسيتيل كولين. بعد عندك الفا بنغانوتوكسين هو السم تاع الكوبرا ويبلوكي لك لي كانو ايونيك. وبعد هذايا الالفا تيوبوكورانين راح يمنع لك لا فيكساسيون. هذايا نستعملوه في لاشيروجي يمنع لك لا فيكساسيون تاع من فيكساسيون تاع لا كولين لاسيتيل كولين في الريسبتور و il augmente كي نزيدولو هاد السبستانس تاعنا. وهذا لانيبيتور de la كونين استيراز. alors هذا كونين استيراز مش حيفكك لك لا كونين alors toujours مش حيفكك لك باردون لاسيتيل كولين. alors toujours واش تصرى يقعد يتبتو يدخل لك بزاف ان ا بلس. alors تصرى لك une dépolarisation provoque une longue dépolarisation. alors provoque une paralysie. ان شاء الله تكونوا شغل فهمتوا جاوكم سهلين نورمالمون سهلين هما برك يتحفظوا. alors les différences de type عندنا واحد 3 تيب تاعنا هنا. عندك ان تيب long rapide non fatigant ou rapide fatigant comme faible fatigable non fatigable. alors la force musculaire هنا faible هنا moyenne هنا élevé. le temps هنا long court ou هنا la capacité d'oxydative alors elle est élevée et faible. alors هادوما الثاني نحفظوا. تقبل لهذا الجدول انا بنفسي ما قريته ما كسرت راسي فيه حبيت تحفظوه شغل او سامبل كيما الجدول الاخر كونسونطريو فيه وفهموه شغل السامبل. alors واش قال لك دوكا تيك لي تيب. alors لي فيبر هادوما دو تيب
هذا لو تيب لون واش بيهم جايين وين نصيبوهم بريدومينونس في لي موسكل غوش واش يديروا لك لا بوستورو كنت مثلا نشرح لكم. الوغ وهي الوضع شغل الوضع تاعك الوضع تاعنا هو لا بوستور. الوغ لي فيبر دو تيب دو اللي هما الرابيد وين نصيبوهم في لي موسكل بلون امبليكي دون لي وشنو les activités physiques. Donc les propriétés des unités motrices ne sont pas immuables alors غير قابلة للتغيير. نكونوا لك alors ترجمتها هنا خصائص الوحدات الحركية ثابتة غير ثابتة. خصائص تاع الوحدات الحركية غير ثابتة. alors les unités motrices les propriétés تاع les unités motrices ne sont pas immuables. alors وعلاه عطاو لك اكزامبل باسكو حسهم زعما في يتموديفيا وعلى حساب زعما درتي اونطرينمون تموديفيا زعما المسكل يتموديفيا على الخصائص تاعو ماش حتقعد كونستانت. دوكا واش عندك الابي لينيرجي مسكولير اللي هي الابي هو وشنو هو لو موفمون كوربوريل produit par contraction تاع المسكل سكوليتيك. هو ان موفمون كوربوريل اللي حيجيك بالمسكل سكوليتيك. هذا واش يلوغمونت وشنو ياخذ لك كميه كبيره من الطاقه. alors augmentation substantielle de dépense de la dépense d'énergie. alors دوكا واش عندك دو تيب de l'activité motrice دو تيب. alors tonique اللي هي لا تونوس ولا لا بوستور وهو الوضع تاعك وفازيك اللي هو لو موفمون. maintenant l'énergie de contraction musculaire. l'énergie تاعنا قالك au repos l'actinomyosine sont bloqués كما كنا عارفين من قبل كما شرحت لكم par وشنو tropomyosine sous l'effet تاع troponine. هذه plus clair ou plus simple. alors شوفوا l'actinomyosine seront bloqués par tropomyosine sous l'effet تاع troponine. alors كي نديروا l'activation l'élevé تاع stockage du CA2+ arrivé هذا واش يخلي لك البلوكاج par وشنو élevé du blocage تاع واش blocage تاع هاد لا ليزون واش يدير لك لانتراكسيون تاع ميوزين ولاكتين. هذا يدير لك لا ليبراسيون دا تي بي ولا تي بي ليدروليز ليبراسيون دا تي بي ليدروليز دا تي بي راح تواسي لك طاقه انرجي ميكانيك طاقه حركيه نورمالمون حركيه. المهم maintenant le rôle d'ATP. l'ATP تاعنا هي كان نقدروا القيمه تاعها تساوي 18.7 كيلو كالوري بار مول. بصح هنا واش قالك هنا توجور الطاقه نحسبوها بالكيلو جول سوف l'ATP هنا نحسبوها بالكيلو كالوري. هذه هي عطالك هذا الديسان اقراوه وشوفوا وين تتخبى لك لا chaleur etc. alors maintenant, la source d'énergie de la contraction musculaire. L'ATP présente en faible concentration dans le muscle doit être rapidement régénéré pour la poursuite de l'exercice. Alors, عندك في المسكل تاعنا قطرة تاع ATP ماشي بزاف. alors باش يدير لك هو لا كونتراكسيون لازم له يجدد توجور l'ATP وكاين بزاف طرق لتجديد l'ATP منها هاد الطرق. اولا l'anaérobie الاكتيك. ثانيا الانايروبي لاكتيك وثالثا الايروبي الاكتيك. وشنو هذوما درت مخطط صغير ان شاء الله يكون عاونكم. هذا هو لو بلو رابيد اللي هو يكون لك في 10 سكوند. الوغ واش راح يدير لك كرياتين كرياتين فوسفات بلس ا دي بي. الوغ سو ليفي تاع لونزيم تاعنا كرياتين كيناز يمد لك ا تي بي بلس كرياتين. هذايا الانايروبي هذا تاع تنفس. ها هيك اسمها هذه نو هذه تاع تنفس المرحله الاولى من التنفس واللي قراو ميتابوليزم بيان سور حتجيهم سهله بزاف. هذه شحال نربحوا فيها 2 ATP في وشنو في 2 الى 3 minutes. و troisième elle est très longue. alors la durée تاعها très longue. alors très longue durée. alors واش فيها 43 ATP اللي هي هكا. alors à la fin من البيروفات حتى التنفس اللي قريناه في الليسي. وهنايا ندير لك ان بيتي هكايا شيما اللي زعما يفهمك وشنو يفهمك بها ابخي. المهم لحقنا حنا لا فان تاع الكور تاعنا ان شاء الله تكونوا استفدتوا ان شاء الله يكون مفهوم ان شاء الله. و
وان شاء الله نتلاقاو في الكور الجاي ان شاء الله الا درتو. بون كوراج.